کیچ ءِ دمگ تمپ ءُ مند ءَ بگر تاں تربت زبیدہ جلال روڈ پرشت ءُ پروش ءِ شکار۔ دگ ءِ پرشت ءُ پروش ءِ سبب ءَ بازیں مردمے ٹریفک ویلانی آماچ بوتگ ءُ بازیں مردمے چہ ہمے ویلانی سبب ءَ بیران ہم بوتگ۔ مردمانی گوشگ ات کہ گوستگیں 10 سال بیت کہ اے دگ ءِ سرا ہچ وڑیں کار سرکار ءَ نہ کتگ ءُ ہاسیں دلگوشی ہم نہ داتگ۔ اے دگ ءِ سرا رودبن پل ءِ کار ہم گوستگیں 22 سال بیت کہ اوشت ءِ آماچ ایں۔ اے بابت ءَ مہلوکاں گوں وش نیوز ءَ گوشت۔ گوشگ لوٹی کہ روڈ سیٹ نہ ایں، کنڈ بیٹ باز، ما سوبی در اتکگاں، انے دا رستگاں شی سرا پولے گا۔ ما روڈ ما گوشگ لوٹاں، مئے روڈ ءَ بھی کار بیگا نہ ایں۔ مئے تقریباً اے روڈ ءَ گپڑے وقت ما وزیر گوشتگاں، ہرچ پارٹی ہرچ مردم گوشتگاں، اے روڈ ءَ مئے کار کنگا نہ ایں۔ او باقی روڈ بگر رودبنا بگر داں تربت، مندا اے روڈ مئے سک خراب ایں۔ باقی ما ٹرانسپورٹر مئے بلاہیں گاڑیاں درو ملو مچیں لڈیں نامبر مامبر اے چیزا مئے گاڑی درو اوشتاتگاں۔ پچا روڈ لڈیں کنڈیں جاگہ پر پرشتگاں۔ مئے قصور چی ایں کہ اے وزیراں مئے علاقہ ءَ پرچہ مئے روڈ ءَ کار نہ کن، باقی روٹ ءَ درست کار بیگا ایں، پنجگور سائیڈ ءَ، گوادر سائیڈ ءَ روڈ ءَ کار بیگا ایں۔ ما دستبندی وزیر ءَ اکبر صاحب ءَ او میڈم زبیدہ ءَ و باقی لالا رشید صاحب ءَ دوستاں دستبندی کہ مئے روٹ ءَ کار بکناں۔ باقی مئے پل ہستے، رودبن پل، اے ایشی ءَ تقریباً کئی وقت ایں کہ نہنگ کور ءَ ایشی ءَ کار بیگا نہ ایں۔ باید ایشی ءَ اوں کار ءَ بکناں کہ ادا گونڈیں آپے کہ مرچاں مئے کور لیٹ تا آ سائیڈ ءَ ایں، گونڈیں آپے کہ مردم تو مسافر مئے پریشان آں، گاڑی گٹ آں، سہ سہ چار چار روچ ءَ مردم پریشان آں۔ روڈ ءِ حالت شمئے دیما ایں، روڈ تاکہ ماشاءاللہ ادا شون کائے بالیچہ سیڑا چی تاکہ مندا تک روے، روڈ ءَ باز کار لوٹی اور جمپ و جول بھی باز، عام عوام بھی باز تکلیف ایں۔ دومی اے روڈ ءِ بابت ءَ یا وقت ما اشکتگ کہ ایشی ہمے کہ اسکیم ایں، آن گوئنگ اسکیم ایں، بلے ایشی زر کم کن۔ بلے بایدیں 3 سال ءَ مئے وفاق ءِ منسٹر صاحب ہمودا ایں، و ایشی واسطہ شریں وڑے اگہ کوشش بکتیں، اودا مئے پی ایم صاحب ءَ اگہ شریں گرانٹ ایشی ءَ بلوٹتیں، اے و یک دو سے ماہ ءِ کارے، یکی اگہ شریں گرانٹ 50 لکھ، کروڑے، 1.5 کروڑے بیتیں، اے روڈ ءَ کم از کم ہما لے آؤٹ ءَ بہ بنائیناں سٹارٹنگ ءَ، تو ایشی ایشیں کہ عام عوام باز ایشی واسطہ تکلیف ایں، اے رواں ایں تاکہ مندا ایں۔ بارڈر ایریا ءِ ٹریڈ بھی چمد چی بوگ ءَ ایں۔ اور اگر اے روڈ ءِ بہتری بھی مردم باز چیز ہستن کہ اودا رسم بھی ٹیم بے سرا اودا مثال طور سبزی ایں، دگہ معاملات ایں اودا، شہرانی توکا ہستن۔ مثال طور ایشانی طور ٹریڈ ہم چی وابستہ ایں۔ تو ہمیں بابت اگر بہتر بھی ایشی واسطہ ضروری ایں کہ جلد سے جلد بھی، اور ما اپیل کناں وتی منسٹر صاحب اودا کہ ہستیں اسلام آباد ءَ کہ ایشی واسطہ شریں وڑے کوشش بکن انشاءاللہ۔ اگاں کوشش بکن کہ روڈ ءِ واسطہ شریں زر منظور بی۔ واجہ ما اے روڈ ءِ بارہ ءَ گوشگ لوٹاں کہ اے روڈ بچار مئے سجیں عوام ءِ ضرورت ایں و دومی گپ ایش کہ مئے سجیں کاروبار گوں روڈ ءَ متاثر ایں۔ ما اگر رویں مندا بار جنیں دیم پہ پنجگور، دیم پہ تربت، دیم پہ گوادر رویں، مارا 5 گھنٹہ، 6 گھنٹہ ہمے راہ لگی۔ ہر یک کنڈے ءَ برے مئے پٹائے پرشی، برے مئے کرونے پرشی، برے مئے بار کپاں، چیز کپاں۔ ما چو پریشان، چچو حادثہ بیتا، چیز بیتا، اے پلانی وجہ چنچو وقت ایں، چنچو سال ایں ما مردماں گوشگاں کہ روڈ ءَ بنائیں، روڈ مئے عوام ءِ ضرورت ایں۔ اگر یکی بیمار بہ بی، بیماری سلسلہ تربت ءَ بروتی 3 گھنٹہ مریض ایمرجنسی سر بوت نہ کن 3 گھنٹہ پیسر۔ ما واجہ بزگیں خدازاں اے روڈ ءِ وجہ ءَ مئے سجیں گاڑی، مئے عوام چنچو نقصانات مارا اتکا روڈ ءِ وجہ ءَ چی۔ گڈسرا مہلوکاں چہ سرکار ءَ لوٹ کت کہ تمپ مند زبیدہ جلال روڈ ءِ کار جلد کنگ بہ بیت تاکہ ما چہ سفری مشکلاں بہ رکیں۔ عکس کشی ءِ ہواری ءَ مسلم یعقوب، وش نیوز، تمپ۔